بسم الله الرحمن الرحيم واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما كانوا يفسقون وإذ قالت أمة منهم لم تعظون قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا قالوا معذرة إلى ربكم ولعلهم يتقون فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون فلما عتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون मज़मून अहले हक़ का फ़रीज़ा है कि गुमराहों को हिदायत देने से बाज न रहें। मतलब अल्लाह ताला ने यहूदियों को हुक्म दिया था कि यौम सब्त यानी हफ्ते के दिन दुनिया का कोई काम न करे और समंदर के किनारे एक गांव वालों को आजमाइश के लिए मछलियों को हुक्म दिया गया कि वह हफ्ते के दिन बकसरत ऊपर जाएं और बाकी दिनों में अंदर चली जाएं। बस्ती वालों में 3 गुरोह हो गए। एक ने हफ्ते की नाफरमानी शुरू कर दी, दूसरा गुरोह खुद फर्माबरदार रहा लेकिन नाफरमानों को मना नहीं करता था, और तीसरा गुरोह खुद भी फर्माबरदार रहा और नाफरमानों को बराबर मना करता रहा। जब नाफरमानी के पादाश में उन पर अज़ाब आया तो सिर्फ वही गुरोह बचा लिया गया जो फर्माबरदार होने के साथ साथ नाफरमानों को बराबर मना करते रहे।